استاد هيء ڳجهارت ڏني آ محمد بشڪ منگواڻي. اڙي ها ها اهو محمد بشڪ منگواڻو جيڪو اهو پريان ويٺو آ ڀرڳڙي وارو اهو محمد بشڪ اسان جو يار ٽڪ ٽاڪر. ها ها اهو اهو ها ڳجهارت چئي ٿي واتان کائي ٿو باسڻ کان ڪڍي ٿو هاڻ پٽ ڀڃ ته خبر پئي. ها واه محمد بشڪ منگواڻا واه تنهنجي ڳجهارت واتان کائي ٿو پاسن کان ڪڍي ٿو پاسن کان ڪڍي ٿو اهو ڇا آهي واتان کائي ٿو پاسن کان بابا مري وئي ڳجهارت پهرين ڌڪ ۾ ڳجهارت مري وئي. اي نه نه استاد ائين بس اک ئي مکي لائڻي آهي نه ڳجهارت پهرين ڌڪ ۾ مري وئي ڳول ڳول. اڙي بابا اهو ته پان جو موالي پان جو موالي واتان کائي ٿو ۽ ائين پاسن کان ائين پچ هنيو ائين ڪڍيو ٿو ڇڏي اهو پان گهٽڪي جو موالي آهي ها. اي نه نه استاد اڃا بچي پان به ڪونه ٿئي. ها اڃا بچي پان به ڪونهي چئي ٿو پان به ڪونهي. واه سائين واه واه محمد بشڪ منگواڻا تنهنجي ڳجهارت چئي ٿو واتان کائي ٿو پاسن کان ڪڍي ٿو پاسن کان ڪڍي ٿو اڙي بابا اهو ٿريشر اٿئي ٿريشر وهندي آهي نه ان هڪڙي پاسي ۽ ڪڏا وري ٻئي پاسي ٿريشر آ ٿريشر آ ها. اي نه نه استاد اڃا بچي ٿريشر به ڪونه اٿئي. ها ٿريشر به ڪونهي پوء ڇا آهي واتان کائي ٿو پاسن کان ڪڍي ٿو پاسن کان ڪڍي ٿو معنيٰ گهٽڪي وارو مالي به ڪونهي نسوار وارو مالي ڀلا نسوار وارو مالي ها. اي نه نه استاد نسوار به ڪونه اٿئي اڃا بچي. پوء پروڻ اٿئي ۽ جنهن ۾ مايون اٽو ٿيون ڇاڻين پروڻ آ منهنجي خيال ۾ پروڻ آ ها. اي نه نه استاد پروڻ به ڪونه اٿئي اڃا بچي. ها پروڻ به ڪونهي واه واه ٻيو چئي ٿو واتان کائي ٿو پاسن کان ڪڍي ٿو اهو ڇا آهي واتان کائي ٿو پاسن کان معنيٰ ڪڍي ٿو پاسن کان ڪڍي ٿو آ بس يار ڳجهارت ڀڃي ڏي خبر پئي آهي ڇا هي ڪهڙي فشري آ ڇا آهي. ٺيڪ آهي نه مڙس ۽ ڀلو ڳجهارت ڀڃيندو ڏئين او ڀيڻا ڄٽ اهو اٿئي جنڊ مٿان ان وجهونس ٿا وري پاسن کان اٽو ٿا ڪڍون اهو جنڊ ڪونه ٿيو. اڙي ها يار واقعي واقعي اهو جنڊ ٿيو. واتان ان وجهونس ٿا پاسن کان واقعي اهو ڏارو ٿو نڪريس ڏارو. ها اها ڳالهه آئون ڪرڻ وارو هوس پر منهنجي مٿان ائين به نه هجي.